ہاموشیں قلم توار، نادر شاہ عادل۔ گہری ءِ شبکی آنچ کہ زنجیر ءَ در کٹے، تاریکیاں بڑے تو سحر کا سفر کٹے۔ یوں بھی تو ہو کہ سر کے سبب ہو شکست سنگ، یہ بھی تو ہو کبھی کہ شجر سے تبر کٹے۔ کتاب بلوچستان کا مقدمہ ءِ بنداتی تاک ءَ عطا شاد ءِ نبشتگیں شئیرے۔ پدا بلوچستان ءِ مقدمہ انت۔ 70 ءِ دہک ءِ زوراکی، بلوچ ءُ بلوچستان ءِ جاور انت ءُ بلوچی زبان ءُ لبزانک ءَ ہوار بلوچ جیڑہانی آدینکے۔ نبشتگیں قلم ءَ نہ ایوک پاکستان ءِ کر، کور ءُ گنگیں مردمانی واستہ بلوچستان ءِ جیڑہ آیانی دیم ءَ ایر کتگ، بلکیں بلوچ ءَ ہم گوشگ ءِ جہد کتگ کہ تو جہان ءِ مچی ءَ کجا اوشتاتگ ئے۔ ہمے وڑ لیاری ءِ دمک ءُ در، سرکاری لالہانی ٹولی، نشہ ءِ باپاریانی تہ ءَ سرمتابیں گپ نزور ءُ راستگوشی ءِ توار انت کہ کتاب لیاری کی کہانی ءَ نبشتہ کنت۔ انچوش کہ پہ وطن دیوانگیں سرمچارے چہ وتی ہلک ءَ لڈیت، وتی پیریں مات ءِ پیشانی ءِ گڈی بوسہ ءَ دنت ءُ رضا گپت۔ اے بوسہ یک کلوہے بیت کہ ناں من چہ شمئے واستیگ ءَ نزور باں ءُ ناں شما پہ منی۔ ہمے وڑا قلم ءَ چست کنوکیں احوالکارے ہم، چیا کہ اے قلم ءَ چست کنوک وَ یکے بیت، بلے ایشی بگیری ءَ اوشتوکانی آماچ تئی کہول، تئی سرکل، تئی ہر ہما رگ ءُ ریشگ بیت کہ آ چہ ترا داں وت وتا لاتعلق مہ کنت۔ ہمے قلم ءِ یک بلوچیں سپاہی یے واجہ نادر شاہ عادل ات۔ جلگہیں کراچی ءَ کزا یک احوالکارے بہ بیت کہ واجہ نادر شاہ عادل ءِ نودربر مہ بیت۔ کراچی پاکستان ءِ باپاری، علم ءُ زانگی، ہمے وڑا احوالکاری ءِ بنجل انت۔ اے شہر ءَ بلوچ ءِ ناپگ کل انت، بلے درا چہ اتکگیں ہم بلوچ ءِ وامدار انت۔ احوالکاری ءِ پڑ ءَ اے شہر ءِ استادانی تہا یکے واجہ نادر شاہ عادل بوتگ۔ واجہ نادر شاہ 23 اپریل 1950 ءَ لیاری ءَ پیداک بوتگ۔ گوں قلم ءَ مہر آئی ءَ وتی مات ءِ کٹ ءَ گون کپتگ۔ آ بلوچی ءِ زالبولیں شاعر بانک بانل دشتیاری ءِ بچ بوتگ۔ واجہ ءَ وتی زند ءِ 45 سال ءَ گیش احوالکاری ءَ داتگ۔ واجہ ءَ کراچی ءِ بازیں روتاکاں کار کتگ ءُ کالم نبشتہ کتگ۔ گوشنت واجہ یک مزنیں روتاکے ءَ گوں شریں پگاری ءَ کارا بیت، بلے آئی ءِ یک نبشتانکے روتاک سنسر کنت۔ نبشتانک شنگ وَ بیت، بلے گنگ، کر ءُ کور۔ واجہ وتی احوالکاری ذمہ واری ءِ گرانیں بار ءَ وتی کوپگ ءَ زوریت، راستی ءِ بیرک ءَ کپگ ءَ نئیلیت، چہ ادا ادارگ ءَ در کئیت۔ لیاری ءِ جاورانی سرا نبشتہ کنگ ءِ سبب ءَ سیاہ کانچیں دبوکئی آئی ءِ لوگ ءَ دور کننت ءُ لوگ ءِ مردماں لٹ ءُ کٹ کننت۔ مدام برے واجہ ءِ کارگس ءَ چاری یے کئیت ءُ برے لوگ ءَ۔ گوشنت، راستگوشی ءِ سپر ءَ دراتکگیں اے سرمتابیں مرد ءِ بے کماری ءَ گنداں، گڑا واجہ ءِ کہول ءَ ءُ نزیکیں مردماں دلسیاہ کنگ بنا کننت۔ واجہ ءِ دوزواہ ءَ واجہ ءَ گوشیت، ترا خلیج روتاک، خلیج ٹائمز ءَ شریں آفرے رستگ، تو برو۔ بلے بانل دشتیاری ءِ بچ اے آفر ءَ مکن کنت۔ سندھ سرکار ءِ نیما سرکار ءِ توسیپ ءَ نبشتہ کنگ ءَ احوالکاراں جاگہ، مالی کمک ءُ احوالکاری فنڈ دئیگ بیت، بلے واجہ داں گڈی وہد ءَ ایوکا گوں وتی پگار ءَ گوں بندوک بیت۔ نادر شاہ عادل ءَ اولی بلوچی تامر امل ءُ ماگنج ءِ تہا ہوں کار کتگ ءُ بازیں اسٹیج ڈرامہ ہم نبشتہ کتگ انت۔ واجہ لیاری ءِ وانگی کارانی پڑا لیاری ءِ بے اسکولیں چکانی وانگ ءِ واستہ دمکی اسکول جوڑ کنت۔ لیاری ءُ بلوچستان ءِ درداں مدام وتی سینگ ءَ داریت ءُ اشاں نبشتہ کنت۔ گڈی ءَ چہ ہمروچی ئیں بیہار ءُ کہول ءِ ہاترا لیاری ءَ یلہ دنت۔ نادراہی ءِ جاوراں وتی ایوک، بے تواری ءُ ہاموشی ءَ گوازینیت۔ آئی ءِ شاگرد، شہر ءِ نامی ئیں سیاستدان ءُ زردار آئی ءِ چارگ ءَ کاینت۔ وتی درداں ایر بارت، نہ گلہ کنت، نہ دپ ءَ دراج کنت۔ وتی نادراہی ءِ گڈی دہر ءَ ہردیں تہت ءِ باہوٹ بیت، گڑا سندھ سرکار ءِ گوشگ ءِ پدا آئی ءِ زندگیں لاش ءَ داں ساہ ءِ سدگ ءَ شہر ءِ مزنیں نادراہجاہے ءَ داخل کنگ بیت۔ بلوچستان ءِ مقدمہ ءِ وکیل ءُ لیاری ءِ کسہانی کسہ گوش، بلوچ سرمتابیں احوالکار، ہاموشیں قلم توار، واجہ نادر شاہ عادل 27 جنوری 2024 ءَ چرے دنیا ءَ لڈیت۔